Bien, بنبلش لكن كلياتنا بالاكزرسيس. حنبلش هلا اكزرسيس نيميرو 1. Donnez l'arrondi au millième de cosinus 33 degrés, sinus 33 degrés, tangent 33 degrés. شو يعني arrondi؟ هالكلمة كتير مهمة. في هالكلمتين بدنا لنا هيك مع الدرس لازم نتعلمهم. هن arrondi au millième, au dixième, une unité, etc. Ou bien valeur approchée par excès par défaut. valeur approchée par défaut par excès هذه صرنا بنعرفها، يعني مرقة معنا أكثر. الأروندي يمكن قليل تمرق معنا، هلا حنرجع ننبه عليها، يمكن مرقة معنا بالأو بي 5 بالأو بي 6 والله ما بعرف. المهم حارجع ذكر لكن الديفينيسيون للأروندي. الأروندي يعني بتقرب عليه، يعني أقرب عمين، أقرب عمين. فإذا كانت معي 2.5 6 7 8 وأنا بديها أو مليان بار إكزومبل، أو مليان يعني أديس موان 3، يعني أنا بدي أروح بعد الفيرجول ب 3 إليمون 5 6 7. بعد الست إذا كان في من 5 ل 9 بدي زيد إليمون، يعني إذا قال لي 7 8 بشيلهم كلهم سوا محل الست أو ريبلاس بار 8 بزيد إليمون. لو كان محل الويت إليمون أصغر من السانك يعني مثل 4 مثلا، لكانت بقت ست، يعني ما بزيد شيء، بنوقف هون عند الست. فاذا الاليمون اللي بعد الديس موان 3 بعد الفيرجول ب 3 اليمون، اذا كنا عم نحكي عن مليان عن سنتيام 2 اليمون، ديزيام اليمون واحد بعد الفيرجول. اللي بعد منه مباشرة يعني هون الويت، اذا كان الاليمون من 5 6 7 8 و 9 ساعتها اجوتي بلس 1 وبشيلهم لهالارقام. مثل هون سكري 2.5 6 8، يعني on remplace 7 par 8 وبشيل كل شيء فيها، حتى لو كان في 9 و 2 و 3 etc. طالي مايلة عليه، انا بشوف الاليمون اللي بعد الست. اذا كان 8 بعد الست مباشرة، اذا كان 8 خلص لكن بدي زيد اليمون، بدي زيد 1 على الست بتصير 8. لو كان هون في 2 في 8 بدي هون 9 ما بيأثر. هون 3 اليمون 3 éléments بعد الفيرجول. لو كاتريام هو 4. ال4 هو أصغر من ال5، فإذا ما بزيد شيء بتضل 7. لطالما 3 éléments بعد منها 5 خلص، لكن لازم زيد élément على الست. لازم حتى لو كان 5 لوحدها خلص، ال5 بعتبرها مثل ال6 وال7 etc. فإذا ال7 بدي زيد élément بتصير 8. هذا هو. هلا نرجع لموضوعنا. كان كلمة الروندي هذه لازم نعرفها. نجي هلا لكوسينوس 33. كوسينوس 33 degrés à peu près quoi؟ سينوس de 33 يعني عم بيقول لي كاني بعرف اشتغل كالكولاتريس ولا لا اكثر ولا اقل، يعني بروبليم ولا هي من هيك. وعنده رشاق بس افهم شو معناتها الروندي. على الكالكولاتريس ما في شيء. اهم شيء اعرف انه الدي هي الدوغري، مثل ما قلت اذا معي اياها بالراديون بصير في غلط، بدي احولها لدوغري حتى اشتغل. لكن عندي كوسينوس 33 كوسينوس 33 فيرمي لا بارونتيز ايجال دون 0.8386 اتسترا. اعطتني الكالكولاتريس 0.8386 وانا رايح. انا بدي اياها او مليان. او مليان يعني 3 إليمون بعد الفيرجول 1 2 3 يعني لهون. بعد الويت شو في عندي؟ في عندي 6 يعني on remplace par 9 remplace 8 par 9. لو كانت بدل ال 6 4 كنا خلينا الويت مثل ما هي، وهول بشطبهم ما إلهم عليها. يعني سي 0.83 on remplace 8 par 9. voilà c'est tout. Sinus 33, sinus de 33 fermé égale, عطتني calculatrice 0.5 4 4 6 3 9 etc. 3 éléments à partir de virgule 1 2 3. هاولي 3 éléments. هلا بعد ال 4 شو في عندي؟ في عندي 6. لطالما بعد الكاد في عندي 6 فزان on remplace 4 par 5. لكن 0.5 4 0.5 4 5
4, 0,5, 4, 5. Ok? Tangent 33. Le tangent de 33. Aussi 0,6. 4, 9, 4. 9, 4, 0, etc. طيب حول les 3 éléments. طيب وعندي هون 4. بعد ال 3 éléments عندي 4 يعني ما بزيد شيء. ما بزيد شيء. طيب لو كان 5 اس شو بحط محل الناف؟ هلا هون. هلا هون الحقيقة مشكلة. ساعتها بدي الناف بدي احطها 10 وبتصير هون 5 وهون بتصير 0. يعني ساعتها بتصير 0.650. هاي بتصير. هذه قليل تمام. إذا الآن بدي زيد إليمون، بدي زيد إليمون للناف، شو بتصير 10؟ ساعتها الكات بتصير 5 والناف بتصير 0. هذه في حال طلعت هون 6 بدل الكات. بس لأنه كات يعني ما بزيد شيء، يعني 0.649. 0.649. هذا هو كل شيء. Bien, passe au numéro 2. Donnez la mesure arrondie au dixième, yani comme 10 puissance moins 1, des angles x, y, z tels que cosinus x 0,2, sinus y 0,3, tangent z égale 2,3. حقيقة أنا هون ما قدامي غير إنه الكوسينوس x 0,2. لكن donc d'après la calculatrice x à peu près, d'après calculatrice, shift cosinus 0,2, shift cosinus 0,2, fermez la parenthèse, égale 78,463, etc. etc. طيب أنا أعطتني هيك الكالكولاتريس، بس أنا بدي أديس موان يعني إليمون بعد الفيرجول، وبدي إياها أروندي، ما بدي فالور أبروشي بار إكسي بار ديفو، أروندي يعني القريب علي، القريب الأكثر. فطالما في عندي 4 يعني جوسكا 4 بدي أشتغل، بعد ال 4 في 6 أو 7 أو 8 أو 9، لكن ال 4 لازم زيدها 1، بشو بتصير 5. لكن on remplace par 5 وهولي ما بدي اياهم. voilà. Bien, sinus y égale 0,3, donc y est égal à quoi? Shift sinus 0,3 est égal 17, on a degré 17,4, 5, 7, 6, etc. etc. 10 moins 1 près ou bien par défaut arrondi عم بحكي 4. بعد ال 4 شو في عندي؟ في عندي 5. لو طالما في عندي 5 دغري ما بتطلع بقى بشيء. بعد ال 4 في عندي 5 donc on remplace 4 par 5. Ajouter 1. 4 par 5. Donc, c'est 5 degrés. Et on a finalement tangent Z égale 2,3. Donc, Z à peu près, shift tangent 2,3 égale 66,501 etc. etc. أنا شو بطلع؟ بعد الفيرجول بدي آخذ إليمون، c'est 5. طيب بعد ال 5 شو في عندي؟ بعد ال 5 في عندي 0. اللي كان 0 ولا 1 ولا 2 ولا 3 ولا 4 ما بيتغير شيء، بتضل 5. إذا ما في مشكلة حخليها 5. voilà. C'est tout. Bien. Passe au numéro 3. Un triangle ABC est tel que AB égale 2,5 cm, AC égale 6 cm, BC égale
6,5 cm. Premièrement, prouver qu'il est rectangle en A. مبينة كالشمس مثل ما بيقولوا d'après Pythagore. Comme BC carré égale AB carré plus AC carré. معي 3 côtés بدي بينهم rectangle. هاشتغل Pythagore. Si je demande que BC carré égale AB carré plus AC carré, le triangle est rectangle en A. Calculer d'abord, puis calculer cosinus B, sinus B, بدي الفالور exact، يعني ما بدي اجي اتحير عليه بالفيرجول، إذا طلعت فراكسيون بحطها فراكسيون ريدكتيبل اتسترا. وفيني استعمل كالكولاتريس هون لحتى تطلع يعني بشكل كتير دقيق وسامبليفيي مثل ما بقولوا. وبوي كالكولي لونجل بي بده الفالور ابروشي، ها ما بده اروندي، بده الفالور ابروشي اديسيمو ان بري بار ديفو. بار ديفو دغري بعد الفيرجول بإليمون منوقف. اوكي؟ بار اكسي بنزيد دغري. الاروندي مثل ما قلنا قريب عليه، مثل ما شفنا قبل. لكن هيك طلب مني يلا سوليسيون. Premièrement, je calcule BC carré. حطلع ال BC carré. BC carré 6,5 carré أكيد à l'aide de calculatrice. وحطلع كمان AB carré plus AC carré. يعني 2,5 carré plus 6 carré. Donc, d'après la calculatrice, 6,5 carré. Carré est égal 42,25 exact. 42,25. 2,5 carré plus 6 carré من الطبيعي لازم تطلع كمان voilà 42,25. Donc BC carré égale AB carré plus AC carré d'après la réciproque du théorème de Pythagore. D'après la réciproque du théorème de Pythagore, le triangle ABC est rectangle en A. Voilà. Donc ce triangle est rectangle en A. Deuxièmement, calculer cosinus de B. معي triangle rectangle en A, ABC. بدي cosinus de l'angle B, c'est côté adjacent à B sur côté hypoténuse BC. حتى لو رسمتها بشكل هيك عشوائي انا منه مطلوب مني الرسمه، شو حتعذب حالي ضل 3 ساعات؟ بيهمني بس اعرف الرابور cosinus de B c'est côté adjacent à B sur l'hypoténuse BC. Donc cosinus de B c'est quoi égal AB 2,5 divisé par BC 6,5 à l'aide de calculatrice. ليش حتحذب حالي كمان؟ 2,5 divisé par 6,5 exactement 5 sur 13. وبخليها 5 sur 13 لأن هو طلبني بشو فالور اكزاكت، ما بده اياها فيرجول الليميتي. خليه اياها هيك. شو بدي احسن من هيك انه اعملها فراكسيون irréductible وبوقف. Calcul sinus de B. Voilà, sinus de B, c'est côté opposé AC sur BC. AC, c'est 6. BC, 6,5. On trouve 6 divisé par 6,5. Voilà, هي من هيك الشغل. 12 sur 13. Voilà. 12 sur 13. C'est ça. Puis, calcul B. valeur rapprochée. طيب الباقي منين بنجيبها؟ من الكوسينوس ولا من السينوس؟ من الاثنين سوا اذا بدك. بتنقي يعني بتنقي وحده منهم، وحده من هالاثنين، يا الكوسينوس يا السينوس. يا شيفت كوسينوس 5 sur 13 يا شيفت سينوس 12 sur 13 حيعطيني ميم ريبونس. ميم ريبونس. لكن حنشوفها على شيفت كوسينوس دابري لي كالكولاتريس. شيفت كوسينوس fraction shift cosinus fraction 5 divisé par 13, on obtient
67,3801 etc. etc. بده اياها 10 moins 1 بري بار ديفو. بار ديفو بعد الفيرجول بإليمون واحد. يعني هاولي كلهم ما بدهم. يعني 67,3. 67,3 هيدي بار ديفو هيك بتشتغل. بار ديفو دغري بعد منها باثنين بثلاثه اذا 10 moins 2 2 éléments 10 moins 3 3 éléments à partir du virgule وبوقف. بار اكسي لا ما بوقف، اخر رقم برجع بزيد 1. اذا كان اخر رقم 3 on remplace par 4. الارروندي البروبليم اللي قبل منه شفنا كيف نشتغل. فوالا. Bien. Passe au numéro 4. Le numéro 4, je me chauffe. Soit ABC un triangle isocèle en A, M le milieu de BC, on a BC égale AM égale 36 mm. مثل ما انا شايفين انه ما قايل لي فير اون فيجور، ما قال لي فير اون فيجور، ما في زوم ضيع وقت، يمكن اعمل فيجور بطريقه كثير سريعه على البرويون بس مشان اعرف كيف حل الاكزرسيس، ما في علامات على الفيجور، ما في زوم نتورط فيها. بلش بالبرويون انا برسمها، اللي كان علي انه لازم تكون بريسيز اكثر واكثر ساعتها برسمها. اذا ما هيك ليش حتضيع وقت؟ فاذا premièrement prouver que BAM est un triangle rectangle. Calculer tangent BAM, puis la mesure de BAM arrondie au dixième. برجع بعيد هون arrondi au dixième يعني à 10 moins 1 près. بس arrondi مش valeur approchée مثل ما شفنا الاكزرسيس اللي قبل. بعد الاليمون الديزيام بنشوف الاليمون اللي بعد منه كانوا اليمون من 6 لل 9 ساعتها بدي زيد 1. اذا كان من 0 لل4 ما بنزيد 1 بنخليها مثل ما هي. اذا كان 5 6 7 8 9 بزيد 1 0 1 2 3 4 ما بزيد 1 بخليه مثل ما هو. وهون كالكولي بي اس سي الانجل بدي بي اس سي كمان اروندي بس هالمره اروندي ا لونيتي. شو يعني اروندي ا لونيتي؟ يعني ما في فيرجول بالمره مثل 2.5. اذا كان اروندي ا لونيتي قلنا الاليمون اللي بعد ال2 لانه لونيتي هو 2 بعد ال2 دغري هو 5. لطالما 5 هن 5 appartient de 5 jusqu'à 9. ال5 بنعتبرها هو من ال5 لل9 فاذا بدي زيد يعني 2.5 سيكري كوا سيكري 3. لو قال لي 2.4 سيكري كوا 2. هي الاروندي ا unité. لو كان عندي 3.1 2 3 donc سيكري كوا سيكري 3 etc etc. c'est arrondi à 2. C'est arrondi à 1 unité à l'unité. voilà. لكن نحن حنمحي بلش من بريميرمون ونرجع دوزيامون وتروازيامون كل وحده لوحده. هون اذا كان بدي اشتغل فيجور لكن بطريقه سريعه البي ام ا بي سي اول شيء تريانجل ايزوسيل اون ا مثل ما قلت لك بايدي انا عم بشتغل بايدي ا بي سي تريانجل ايزوسيل ان ميليو دو بي سي و بي سي BC égale 36 mm و AM كمان بده اياها 36 ملم بدون ما يعني اتورط بالرسمة الفيجور وعذب حالي وهلا بتطلع وهلا ما بتطلع وضيع وقت. ما اللي فارق فيجور ما علي علامة. pourquoi le triangle ABM ou bien BAM est rectangle اكيد حتطلع rectangle en M. pourquoi c'est très simple. puisque le triangle est isocèle en A, la médiane, M هي milieu. Donc la médiane à la fois hauteur. C'est une formule. Elle nous صف الإبوية بنعرف. لكن la médiane à la fois hauteur, donc AM perpendiculaire BC, donc le triangle BAM est rectangle en M. نقطة على السطر، ما بدي أكثر من هيك. يلا اكتبي. Donc ABC est un triangle isocèle en A. Alors la médiane AM حط لها parenthèse الآن عم بحكي عن دروات هلا. la droite là ou bien la médiane AM est à la fois quoi hauteur. D'où AM perpendiculaire BC. D'où AM perpendiculaire BC.
Donc le triangle BAM, le triangle BAM est rectangle en M. Un rectangle en M. Bien, deuxièmement, calcul tangent BAM. Tangent BAM. Ce triangle est rectangle en M. Ce triangle est rectangle en M. Donc, tangent BAM, tangent de cet angle, c'est quoi égal? Côté opposé BM sur côté adjacent. Mais le côté adjacent de BAM, c'est AM. Maintenant, ça, AB est l'hypoténuse sur AM. Donc, je calcule BM. Mais BM, c'est quoi égal? Comme un milieu, BM, c'est BC sur 2. On est comme un milieu de BC. Donc, BM égale BC sur 2. Donc, BM est égal BC sur 2, 36 sur 2, égale 18 mm. Donc, ou bien alors, tangent BAM, c'est quoi égal? Égal BM 18 sur AM 36, ça fait quoi? C'est 1,5. Donc, tangent BAM, c'est 1,5. Calcule d'abord BAM. BAM, d'après la calculatrice, d'après la calculatrice, BAM, c'est quoi égal? Chiffre tangent 1,5, d'après la calculatrice, c'est une calculatrice. Voilà. Chiffre tangent 1,5. Chiffre tangent 0,5 est égal 26,56. Attends, une calculatrice 26,56 etc. Alors, je vais arrondir au dixième. Arrondir au dixième, il y a un élément après virgule. Il y a 5. Attends, بعد 5, on a 6, donc ajouter 1. Donc, on remplace 5 par 6. وهولي مش حطوا. يعني 6, 26,6. Voilà. C'est 26,6. Quoi? Degré? لأنه أنا عم بحكي عن أنجل. هذا هو أفشي. شغل كتير هين. يلا troisièmement, calcul BAC. Calcul d'abord BAC. Voilà. بما أنه triangle BAC triangle isocèle, la médiane aussi à la fois quoi? À la fois bisectrice. يعني l'angle BAM égale angle MAC égale BAC, tout l'angle BAC sur 2. يعني l'angle BAC tout simplement c'est 2 fois BAM à l'aide de bisectrice. Très simple. هذا هو كل القصة. وبحول شغلي هون معي الBAM 26,6 multipliant par 2 وبدي arrondi à unité. حكيت هلا قبل شوي بالunité شو بعمل؟ الانتيي بعد منها الفيرجول بنشوف كانه من ال6 من ال5 لل9 ولا من ال0 لل4. هلا حنحطها ولا هي. هذا هو كل شيء. لكن هون بكفي نقول le triangle BAC est isocèle en A. Alors, la médiane AM est à la fois bisectrice. De quoi? De l'angle BAC. D'où BAC, إذا كان بدي الاقي الBAC فين نقول لك دغري BAC c'est 2 fois BAM. 2 fois BAM. C'est très simple. Cause de la bisectrice. Puisqu'on a bisectrice, يعني angle égale angle, donc BAC égale 2 fois BAM وفيني اكتبها دغري لأنه هيدي معروف. شوف بناف عم نحكي. طالما قلت bisectrice
ما بنزل نرجع له انجل ايجال انجل اتسترا، يعني صارت معروفه. لكن البي ا سي سي 2 فوا بي ا ام. 2 فوا بي ا ام يعني 2 فوا 26.6. هلا هون حاحط ابوبري لانه بدي اياها اروندي ا 1 unité، يعني 26.6 فوا 2 حتعطيني 53.2. بس انا بدي اياها اروندي ا 1 unité، برجع بيه بعد ال 53 اللي هن الانتيه، بعد الفيرجل شو في عندي؟ في عندي 2. اذا عندي 2 هي اليمون من الزيرو لل4، هذا ما بغير شيء، لكن حشيلهم حتى تصير اروندي ا 1 unité، ما بقى في فيرجل بالمره، يعني اروندي ا 1 unité ما في فيرجل. بس اللي بعد الفيرجل مباشره اذا كان اليمون من الزيرو لل4 بشيلهم بس ما بزيد شيء. اليمون من ال5 لل9 بشيلهم، وهذا الاليمون اليونيتي شو بزيدوا يعني لمحل 3 شو بتصير 4. يعني لا على فرضنا لو كانت عندي 53.6 لكننا حطيناها 54. بس هون للاسف الشديد لانه عندي اياها فيرجل 2 حشيلها، لكن ويجي يقول انه exactement c'est quoi égal arrondi à 1 unité c'est 53 degrés. Donc BAC c'est l'angle 53 degrés. هذا هو. Bien. نبقى مع نيمورو 5. نيمورو 5 مثل ما حكينا هالاكزرسيسات انا من عندي حلوين كتير عم بعطيهم اللي بيختصروا هالشابيتر، والشابيتر اللي قبله كمان اكزرسيسات كان كتير حلوين عن جد. بنصحكم انه ترجعوا تعيدوهم، ما تضيعوا وقت، بيمرقوا بطريقه سريعه، وبناخذ نحن يعني فكره كتير منيحه وكتير مهمه لكل حياتنا. صدقوني ماني عم برجع، ماني عم غلط باي كلمه، صدقوني بتندموا على كل شيء بتعملوه وقت الواحد بيتجاهل هيك امور كتير مهمه. نيميرو 5 pour l'angle aigu X s'appelle X. هذا الانجل aigu هو X. انا كوسينوس X ويعطيني الكوسينوس ايجال 0.4. لكن عندي انجل aigu X وعندي الكوسينوس de l'angle ايجال 0.4. calculer les valeurs exact. بدنا ننتبه ما فيني احط بقى illimité. على الكالكولاتريس طلعت راديكال دو 3 بدي احط راديكال دو 3، ما فيني احط 1.73 بوان اكزاكت هيك، يعني ما فيني احط الليميتي نمبر الليميتي. دو سينوس اكس اي طانجون اكس. طيب معي كوسينوس بدي اجيب السينوس، دابري كال فورمول كوسينوس كاري بلس سينوس كاري ايكال 1. لكن هون دغري في يقول انا لا شوز سيفون كوسينوس كاري اكس بلس سينوس كاري اكس ايكال 1. دونك le sinus de x c'est radical de 1 moins cosinus carré x. هلا في البعض انه بحط الكوسينوس x بقيمتها 0.4 او كاري، بيرجع بيجيب السينوس كاري وبيتعذب، وبيرجع بيجيب السينوس ايجال راديكال. يا اخي خلص ما معي اياه فورمول. le sinus de l'angle aigu c'est quoi égal plus radical 1 moins cosinus carré. انتهت. 1 moins cosinus carré. donc sinus x c'est quoi? c'est radical de 1 moins 0.4 au carré. يا اخي شو ندبني على الكالكولاتريس بس بدي اياها اكزاكت. راديكال 1 moins 0.4 carré c'est le radical de 21 sur 5. بتركها en radical يعني ما بحطها بفالور ابروشي. هذه هي بيقصد فيها اكزاكتومون. هاي بالنسبه للسينوس. voilà. et calcule tangent x c'est quoi égal tangent؟ ما tangent égale sinus sur cosinus. يعني دايما انا لو معي كوسينوس وقال لي دغري بدي اجيب التانجون، شو بعمل؟ اول شيء بجيب السينوس، بس لاقي الكوسينوس والسينوس بقدر اجيب التانجون، ما التانجون هي sinus sur cosinus. donc tangent x tout simplement c'est quoi égal le sinus x sur cosinus x. donc c'est radical de 21 sur 5 divisé par cosinus x 0.4. صدقوني كمان على الكالكولاتريس هون divisé par 0.4 on obtient
radical de 21 sur 2. Tout simplement. Voilà. هيدا هو. هين كتير. هلا في كتير اكزرسيسات نحن مثل ما عم نعمل مختصر لانه بتعرفوا فيديو. عم ننزل فيديو ما فينا كتير نفوت. بس صدقوني اللي بيعمل هال 5 6 اكزرسيس 7 اكزرسيس بيقدر بعد منا يوسع معلوماته باي انال باي مرجع. Bien, بيبقى عندنا numéro 6 dans le triangle ABC rectangle en A, exercice كتير مهم. On a AC égale 8 cm, ACB égale 35 degrés. Première question, calculer BC arrondi au dixième, calculer AB arrondi au dixième, H étant le pied de la hauteur issue de A, calculer AH كمان arrondi au dixième. يعني هالبروبلème هون معمول معنا الانجل بدنا نلاقي الكوتي. كيف بنلاقي الكوتي؟ à partir de formules de trigonométrie dans le triangle rectangle. لكن أول شيء لا ما قال لي faire une figure، حنرسم figure à peu près تجاوب تقريبا على يعني تقريبا فينا نرسمها ما لنا مشكلة يعني A CB comme 35 degrés, AC égale 8 cm, voilà H le pied de la hauteur. C'est la figure par exemple بعلم الرياض. طيب وبننتقل هلا بعد منها شوي شوي يعني calcul BC. حنبلش بالبريميرمون calcul de BC. Premièrement calcul de BC. Voilà. هلا pour calculer BC. BC côté موجود بتريانجل ريكتانجل ABC اكيد ما في غيره. ومعي الانجل 35 ومعي الاسي. طيب مين اللي بيعطيني فورمول بين ال 35 وبين الويت؟ هو بعتقد السينوس دو 35 سينوس دو لانجل سي لانه عفوا الكوسينوس لانه كوسينوس دو لانجل سي كوتي ادجاسون اسي اللي معي اياها. انا ابي ما معي اياها، لو معي ابي كنت مضبوط فيني اقول سينوس. انا الابي ما معي اياها مشان هيك بيشتغل على الكوسينوس احيانا لي. مش احيانا لي ما بتطلع غير هيك. كوسينوس دو لانجل سي سي AC qui est 8 sur BC بيبقى عندي بس البي ما معي اياها بقدر الاقيها. هات نشوف. هون بس بكفي نقولوا dans le triangle ABC rectangle en A, le cosinus de l'angle ACB égale côté adjacent AC sur l'hypoténuse BC. يعني donc le cosinus de 35 degrés est égal à quoi? AC 8 ok, sur BC à calculer. هلا انا شو بلاقي؟ بحط الفورمول اخر شيء بعمل كالكول وبلاقي. يعني هون اذا بدي اعمل برودوي دي مويان شو تطلع البي سي s'écrit sous forme 8 sur cosinus 35. وكتير هينه صرنا عايدينها 100 مره. اذا معي fraction égale fraction ce terme égale quoi? 8 fois 1 sur cosinus de 35. على الكالكولاتريس ما بعمل شيء ابدا. على الكالكولاتريس بلاقيها دغري 8 sur cosinus de 35 on trouve quoi؟ يعني هاي الكالكولاتريس لقيناها 8 sur cosinus divisé par cosinus 35, fermez la parenthèse, est égal à quoi? 9,766 etc. بدي arrondi au dixième. صرنا عارفينها 100 مرة. on arrondi au dixième يعني هون 7 بما انه هون في 6 donc 7 s'écrit 8 9,8 donc c'est 9,8 quoi l'unité centimètre. فإذا on a centimètre وبننتقل للدeuxième. Bien, ننتقل للدeuxième. calculer longueur AB. طيب AB أنا برأيي c'est un côté du triangle rectangle ABC. On a 35. فيني اشتغل كوسينوس
cosinus de 35, c'est côté adjacent sur l'hypoténuse, mais sinus de 35 qui est partie longueur AB. Sinus c'est côté opposé AB sur l'hypoténuse, ou bien tangent. Tangent de 35 aussi c'est côté AB sur côté AC. وأنا برأيي اشتغل tangent. ليش اشتغل tangent؟ لأنه الأسي أنا معي إياها بالدونيت، بينما البيسي طلعتها هلا قبل شوي، بركي كان في غلط مثل ما حكينا. أنا رأيي استعملها كانت tangent de C. يعني tangent 35 égale côté AB à calculer sur côté AC égale 8 وبهالطريقة بقدر الاقي longueur AB. فإذا دائما بس بدي اجيب اللونجر بحكي بتريانجل ريكتانجل في معي انجل ومعي كوتي تانية بشتغل سينوس كوسينوس وبيان تانجون وبتطلع معي. مثل هون لكن بس بدي احدد اي تريانجل ريكتانجل عم بيشتغل لانه في اكثر من تريانجل. فاذا هون اللي بكفي نقول دون لو تريانجل بس نتعود عليهم اللي هون هينين. دون لو تريانجل A B C rectangle en A on a بحدد اي تريانجل ريكتانجل وبشتغل. Dans le triangle rectangle, on a tangent de l'angle ACB, c'est côté opposé AB, sur côté adjacent sur AC. Mais il faut calculer quoi? Il faut calculer AB. Donc AB, c'est quoi égal? Égal AC fois tangent de l'angle ACB. Donc AB, c'est AC égale 8 fois tangent de 35. Donc AB est égal bien à peu près voilà. كان عندي 8 fois tangent de 35 est égal 5,6016 هيك عطتني الكالكولاتريس. بس بما انه قال لي اروندي او ديزيام يعني بعد الفيرجول ب 1 élément un chiffre 6 بس انا ابري 6 on a quoi on a 0 لكن ما بيأثر على شيء. 0 هي nombre ou bien entier entre 0 et 4 لكن simplifie on reste 6 donc c'est 5,6. دائما الاليمون بعد الديزيام اليمون entre 0 et 4 ما بغير شيء بس بشيلهم من 5 لل 9 بنزيد لكن c'est 5,6 cm. Donc c'est longueur AB. Voilà. Et troisièmement, je calcule quoi? Je calcule AH مثل ما حكينا لكن شغله كثير هينه. هلا pour calculer AH AH وين موجوده باي تريانجل؟ انا فيني اقول الAH موجوده بالتريانجل ABH ما بتعطيني شغل. بالتريانجل ABC كمان ما بتعطيني شغل. AH شو دورها؟ منا كوتي ولا كوتي ادجاسان ولا شيء. لكن كتريجونومتري عم نحكي. فاذا AH انا حاخذها بالAHC. رايي انا بالAHC ليش؟ لانه في عندي الانجل C 35 وفي عندي الكوتي AC. لطالما عندي انجل وعندي كوتي بقدر اشتغل. وضحت؟ هلا اي فورمول سينوس ولا كوسينوس ولا تانجون؟ تعال نشوف كوسينوس سي شو بتعطيني؟ هي كوتي ادجاسون سي اش، انا ما معي سي اش يعني معنا شيء. اذا اخذت السينوس هي كوتي اوبوزي سور ليبوتينوز، هيدي هي سينوس دو سي سي كوتي اوبوزي سور ايبوتينوز، والإيبوتينوز معي اياها والسينوس دو 35 بقدر الاقيها على الكالكولاتريس لكن حاختار السينوس. لكن دون لو تريانجل dans le triangle ACH rectangle en H on a quoi? Sinus ACH égale côté opposé AH sur l'hypoténuse AC. Donc AH est égal AH est égal AC fois sinus ACH. Alors, AH est égal 8
fois sinus 35 AH est égal à peu près 8 sinus de 35, c'est 4,5, 8, etc. Mais arrondi au dixième, 5 et on a 8, donc ça fait 6. ليش؟ لأنه بعد ال5 في عندي 8 لكن حنشيل ونزيد لل 5 بصير 6 يعني c'est 4,6. Donc c'est 4,6 cm. مثل ما حكينا شغله كتير هينه، مهم نفهم البروبريتي كيف بدنا نشتغل. ويبقى عندنا اخر اكزرسيس كمان انا عامله هو النيمورو 7 ومنخلص. بيان ننتقل لكن للنيمورو 7 هو اخر اكزرسيس بهذا الشابيتر واخر شيء بنقدر نعطيكم اياه هذه السنه اذا الله بريد. ما بدنا نوصيكم مثل كل مره حكينا. بالنيمورو 7 شو بيقول لي؟ dans un repère autonomé d'origine O، هو يعطيني الفيجور بهالشكل. A est un point de coordonnées 4, 3 مثل ما شايفين. D étant une droite passant par A coupe X' en B, H projeté orthogonal de A sur OX avec ABH هو يعطيني l'angle égale quoi? Égale 60 degrés. يعني c'est l'angle aigu que fait la droite avec OX. نتذكر فورمول شو بتعطينا. Premièrement, trouver la pente de la droite. Trouver la pente de la droite. حبلش أنا بالsolution. Premièrement, شو هي pente de la droite? La pente de la droite d'après la formule. طالما D fait un angle aigu avec l'axe OX, donc la pente égale tangent alpha. إذا كان عندي droite croissante، طلعوا لي هون إذا ماشي هيك droite croissante مبينة croissante، donc pente est positive. لو كانت décroissante كان عندنا moins tangent، لكن c'est pente c'est tangent de l'angle 60. Voilà. Tangent de 60 d'après la calculatrice égale quoi? Égale radical de 3. أنا بعرفها بدون calculatrice. Tangent 60 تطلع radical de 3. أنا هي اللي بعرفها. لكن pente de 2 est égal radical de 3. Voilà. À calculatrice بتطلع radical de 3. ما تخاف. Deuxièmement, écrire l'équation de la droite AB. كيف بدي الاقي l'équation de la droite AB؟ طيب أول شيء لحتى الاقي l'équation d'une droite بدي الاقي البونت. يعني l'équation de la droite AB أو l'équation de la droite D يعني هون الAB هي ذات الدروات دي. اوكي؟ الدي أو الAB مثل بعضها. يعني هون بتكون عم يقول لي écrire l'équation de la droite D ou bien AB. أول شيء البونت معي أول شيء لكن فيني نقول équation de AB ou bien de D هي y égale AX plus B avec A égale pente AB اللي هي pente D c'est quoi égale radical de 3. Donc la droite AB s'écrit sous forme y égale radical de 3x plus B et B à calculer. أكيد هون بدي نقي بوان يا A يا B appartient. Comme A appartient هنمحي على شيء نستعجل شوي. Comme A appartient la droite à B, donc على كل الأحوال بين ما معيها ما معي الكوردوني ما معي غير الكوردوني دو A مشان هيك هون مجبور أقول A appartient. Donc Y de A c'est le radical de 3xa plus B. Donc YA c'est 3 égale radical de 3 fois 4, يعني 4 radical de 3 plus B. Voilà, donc B c'est quoi égale 3 moins 4 radical de 3. Voilà. être B, ça fait نجيب équation de AB ou équation de la droite D. هي ذاتها de AB c'est Y égale AX plus B. A c'est radical de 3x
plus B plus 3 moins 4 radical de 3. Voilà. Voilà. Oui, la troisième partie. Coordonnées de B. Coordonnées de B. طيب. أنا B الحقيقة هي appartient à quoi? À l'intersection entre AB ou bien intersection entre la droite AB avec quoi? Avec l'axe X'. Donc premièrement, comme B appartient à l'axe X', YB égale 0. مثل ما اتفقنا. لأنه موجودة على الأكس هيني كتير. كل بوان موجودة على الأكس X', Y égale 0. Point appartient X égale 0. Point appartient X', Y égale 0. Comme B appartient à l'axe X', Y égale 0. YB égale 0. برجع باخد point B. Comme B appartient à cette droite, vérifie l'équation. بقدر الاقي مين الاكس بي. بقدر الاقي الاكس بي. لو كانت البي appartient à l'intersection de deux droites quelconques شو بعمل؟ بعمل سيستم. يعني فيريفي لو سيستم وبلاقي الكوردوني. هون لانه في اكس اهين ما اعمل سيستم. هون فيني اقول له دغري بي appartient X'. Donc YB c'est quoi égale 0. Tout point appartient X' pour ordonner 0. Comme B appartient droite à B, donc le YB est égal radical de 3 XB plus 3 moins 4 radical de 3. Point 4 radical de 3. Donc 0 est égal radical de 3 XB plus 3 moins 4 radical de 3. معلش اسمحوا لنا فيها نمشي شوي حتى ما نكمل شغلنا دغري. يعني راديكال دو 3 اكس بي سي كوا ايجال بجيب الراديكال دو 3 هاي باخذها لهونيك يعني موين 3 بلس 4 موين 3 بلس 4 راديكال دو 3. À quoi égale xb? Égale ce terme divisé par radical de 3. Donc x de b c'est quoi égal? Moins 3 plus 4 radical de 3 sur radical de 3. بدكم نعمل راند راسيونيل. بدكم على الكالكولاتريس نطلعها ما في مشكله. بعمل راند راسيونيل يعني x b c'est quoi égal? Moins 3 plus 4 radical de 3 multipliant par radical de 3 sur 3. Alors إذا ضربت radical de 3 fois radical de 3 c'est 3. Donc finalement xb c'est moins 3 radical de 3 plus 4 fois 3 12 divisé par 3. هاخد كمان حتى اعمل simplification مثل ما قلت قبل على الكالكولاتريس بتطلع دغري على الاكس على الكالكول هاخد 3 لكن اون فاكتور moins radical de 3 plus 4 divisé par 3 on simplifie par 3 donc finalement xb c'est moins radical de 3 plus 4. Voilà. لكن coordonnées de B pour coordonnées moins radical de 3 plus 4 et on a 0. وكل سنة وانتم بخير وبنسلم على الكل وعلى الأهل وعلى كل اللي بيحبونا وبيحبوكم. ميرسي.